سلام بروحات قاعد حمد أهم نبزة لي لو ما عند خاني نتقبري استقمني بزعمك نفر حزمت يالله كسام مودة خاني إذا فيديو تخاتولنيهم كم سريعان زلخن كلت مانكا نفر إذن شاهي كمان مالتيو قريبا له أزاد الموز نشتهي تريعان لخن أو عيمل له دحريو ما يون قريبا له بزي مايك مولاي مالتي دليت نعاقن كنقبر نخارينا أنا إزلز أخلاني تتقي مدلوها كم بزحنا يتصورنا كنت كم خلينا مالتي هجي نشوعات معلتي كن ذاكرة حتى أب كنت كفوديك البوتا أموت تريار لهن تحبرو يا هزي هجي ده شوعات معلتي تريار لهن شها مسلك أيح كل تحبر نايتي دلي نازل الناطق نايتي كنفر واتيلو مالتيو سلازي كان زجيرة بتي مزقونا شهجيرة وزوق أي مالتيو كنفل حون خلينا أنا جن الجواب زي سلز تأمن بزيا من قد زيا ويكازا جواب زي حيزة متزلوه تريال لخن بدعم في اللي رأيه تتعلي هست قنين زها زي تعلق أنفرنيو مع لخن ديتو وشت النبرة تحبر رأيه تفل اللي تعلق قنين زي تعلقن سلازي كله تزلينا نايت أنفر تأمتات واتي اللهم هلا تفتماي حجي كم دثري عند لخن أبزا قوما زي أب آي ملالو ختاماي زخوانا عينة قوما هتكم نخلينا أنا نملكاي نختاماني كم زي عينة قوما هتكي ملوه يا سلازي تقري رأيو ذكري أكني لا بالطعمي بقى لوس بزح زلوه ولا زنايك متهون بالطعمي كستاي كوين نيرو درجة مليتي نيرو مسحارسكو صبوا أبكي الوتري اللهن سل زي بالله كوين مر أخو نيرة تمليتو خلو بتعمل جن الزي ناي ماي ناي كنفر بتعمي تقيمني لوس بزح ولا وزلوا بقى بتعمي تعناد اللو تقري كون كاني حاجيز مالتي كل زي تقري كأهله خان فريز كوي كان تغلط زبالة كوين زلو حنتي فيديو شاري لنيرنا عايز طقمتني كل جزية تقري حدش كون إذا حجزتني أب تحت قبل الكنين ده دير آخنا وهينكن تقري خريان لخن كل تسمون غير لوكاب زمشطة جن كل جزية حدش في كم زي كارل زخانة إيو تتقري كوين دلو كم زي أرجس بتنايك ميتو ترى هاد فولتنبر تريال لخن بتعمي وزر لوات بولسلس كوينو لو مالتيو سلازي كم تريال لخن بتعمي تايمني كم جيري تكملو سومن ملو كاني كاريكني تنحي لمالتيو أب نتي تقري يافتي تحتي مسجور كله هاني زيت خاي جورو اللي مهنياتو كيدا رماتان بتجاف كل جزير لس كوينو نخون مالتي لس نخون زيت خاني نايك نفريت زيتون بك نفري سريحيو سلازي ماي نايك نفرن زيت نايك نفرن از تقام مالتيو بعلي سريحي بجزا زي خاني بلاك كاستر اويل تبهل مسو يحوسو مالتي مستين زيت مسرحكو او حدا خلت ثلاثه دروب هون قبرلو شو بهم يتقام مالتيو يا እዚ ሕጂ ቅድሚ ፀጉረይ ቅድም ዝነበረ ማለትዩ ድሕሪኡ ቆሪፀዮ ብጣዕሚ ስለ ዝቋረፅ ነበረ ቆሪፀዮ ከምዚ ነይሩ እዚ ሕጂ ከዓኒ ከምዚ ክንሪኦ ፀናሕና ቀዲመ ቪድዮ እቲ ክሪኦ ፀናሕን ከዓኒ ኮይኑሎ ስለዚ እቲ ለውጢ እሲ ብጣዕሚ ለውጥታት ኣሎ ማለት እዩ ስለዚ ሕጂ ክጅምረ እቲ ከመይ ገይረ ነቲ ስፕሬይ ወይ ከዓ ነቲ ማይ ይጥቀመሉ ከሪአክነ ቅድሚኡ ግን ናይ ገጽ أو هلو كمزي زخانة ماسك قال قبل كله زي أقولي قبل كله على هذا الجزء كل جزء هون كنا يذكرني جن على هذا الجزء إن ده ذكرير قد أي ماسك قبل ليه نات الجزء سلازين ركب كم متعطن قبل كلنا تجبرنا له تبوي ونعهن كان مزح آخري نزي آخر لخن نزع فيديو زخانة ماسك بيخن قال ملت السيلكن كجبرها عني متابع مالتيو ناي أفوكادو ماسك يتكلم دلهم يا كسب نت أوريد قبرلوس زون نت ناب أبقى أي جري يختار مالتيو سلازي
ፀጉረይ ሕጂ ክገብረሉ እየ ማለት እቲ ብኸመይ ኣገባብ ክገብረሉ ከዓ ክንሪኦ እስቲ በቃ ሓድሽ እዩ ዘሎ ፀጉረይ ደስ ዝብለካ እዚ ማይ እቲ ዘይትን ብጣዕሚ ተሳሚዕዎ እዛ ቋንና እዚኣ ሃኒ ብጣዕሚ እያ ተሳሚዓቶ ነዚ ፀጉረይ ኩሉ ግዜ ከርሊ ኮይኑ ሓድሽ ኮይኑ ንፀጉረይ እውን ተሳሚዕዎ ኩሉ ግዜ እንድሕር ንቁኖ ኮይና ንፀጉርና እውን ፅቡቅ እዩ ምክንያቱ ካብ ወንጨርጨርን ካብ ክንድቅስ ከለና ፋሕፋሕ ይብል ይቆራረፅ ገለ ማለት እዩ እንድሕር ከምዚ ጌርና ቁኖ ኣቢልና ሓዲርና ግን ንፀጉርና ፅቡቅ ንኩሉ ነገር ንጥዕንኡ ነቲ ፀጉርና ሲ ብጣዕሚ ፅቡቅ እዩ ማለት እዩ ስለዚ ሕጂ እንታይ ክገብረ ፍሪ ድበለ ኩክ ጀብጀብ ቁንነ እየ ማለት እዩ ምክንያቱ ንምልካይ ንክጥዕመኒ ከምኡ ገይረ እየ ትገብሮ ማለት እዩ ያ ሕጂ እዚ ናይ ቅድሚተይ ትሪኦ ኣለኹም ስሑ በቃ ሓፂር ገለ ኮይኑ ደሎ ሕጂ ነዊሑ ምክንያቱ እሲኡ ቀንዲ ብጣዕሚ ተጎዲኡ ነይሩ ማለት እዩ ናይ ቅድሚተይ ፀጉረይ ምክንያቱ ድሕሪ ምሕራሰይ ብጣዕሚ እዩ ፀጉረይ ተበላሽዩ ብፍላይ ከዓ ምስ ተቆነንክዎ ንጥምቀት ገለ ኢለ ምስ ፈታሕክዎ እዘን ናይ ክልተ ጎነይ ዘለዋ በቃ ምልጥ እየን ኢለን ብጣዕሚ ሰንቢደ ሽዑ እኳ ድሕሪ ግን እዚ ናይ ቅንፍር ዘይቲ እቲ ማይ ክጥቀም ጀመርኩ ግን ክበቁል ጀሚሩ ትሪኦ ኣለኹም ኩሉ ፀሊም ኮይኑ እምበር በቃ ቆርበት ነይሩ ይርአ ነይሩ ማለት እዩ ሕጂ ከምዚ ገይረ ፍሪ ድበለ ብድሕሪት እኳ ተሓዋዊሱ እየ anyway ግን ከምዚ ገይረ እየ ዝጥቀመሉ ማለት እዩ እቲ ማይ ናይ ክስታይ ገፀይ ከዓ ደሪቁ ኣሎ እቲ ናይ ኣቮካዶ ማስክ ዝረኣኽኖ ፅቡቅ ድርቕ ኢሉ ፀኒሑ ሓፂበዮ ፎስ ዝብለካ በቃ ከምዚ ገለ ዝወረደ ካብ ገፅካ ካብ ነፍስኻ ፎስ ዝብለካ ደስ ዝብለካ ያ ስለዚ ፀጉረይ ሕጂ ሬዲ ኮይኑ ኣሎ ከምዚ ኣገይረ ክለኸያ ደቕኒ በቃ ሶም ሙሉእ እዚ ቁኖ ከፅንሐ እየ ማለት እዩ ከምዚ ገይረ ንግሆ ልኽያ ኣቢለ እዚ መሳጅ ገይረ ንክልተ ደቂቕ ድኸውን ይገብረሉ ማለት እዩ ስለዚ ማይ ስለ ድኾነ ከዓኒ ወረር ስለ ዝብለካ ከምዚ ጌርና እንድሕር ቆኒናዮ ሓደ ነቲ ኩሉ ቆርበትና ይበፅሖ ካልኣይ ከዓኒ ከምዚ ሕዝሕዝ ደብሎ ደለኹ ፅቕፅቕ ደብሎ ደለኹ ኣብቲ ፀጉረይ ይተርፍ ኣሎ ወይ ኣብቲ ቆርበተይ እቲ ማይ ይተርፍ ኣሎ ስለዚ ከምዚ ገይረ ኣነ ዝጥቀመሉ ማለት እዩ ብዙሕ እንድሕር ሰሪሕና እዚ ማይ ናይ ቅንፍር ኣብ ፍርጅ ክነእትዎ ንኽእል ኢና ኣነ እዛ ጎማ ዝሪኣ ዘለኽን ንሰሙን ሙሉእ ተፅንሓኒ እያ ሰሙን ሙሉእ ንግሆ እንዳበልኩ ትሪኦ ኣለኽን ናይ ቅድሚተይ ዘን ክልተ ጫፍ ደለዋ ርአዮ በቂሉ ይርአ ከማነይ ፍሉይ ይፍለጥ እዩ ተቆሪፁ ከም ዝነበረ ያ ይርአ ዘሎ ከምዚ ረኣኽኖ ሓፂር እዩ ዘሎ ግን ይበቁል ከም ዘሎ ይርአ ኣሎ ማለት እዩ ከምዚ ገይረ ከዓኒ ልኽይክ የብሎ በቃ መዓልታዊ ከምዚ ገይረ ዝለኽዮ ንሓሙሽተ መዓልቲ ድኸውን ስለ እዚኣ ከዓኒ ዘይቲ ኣታ ዝረኣኹን ዘይቲ ዓንተበይ ባዕለይ ድሰርሓ በቲ ናይ ዘይቲ ናይ ቃርፋ ገይረ ብየ ድሰርሓ ንኸይ ሰባበር ከዓኒ ነቲ ጫፍጫፉ ከምዚ ገይረ ከዓኒ ይለኽዮ ማለት እዩ በቲ ዘይቲ ገይረ ስለዚ በቲ ታሕቲኡ ነቲ እግሩ ወይ ነቲ ቆርበተይ በቲ ማይ ናይ ቃርፋ ገይረ ይለኽዮ መሳጅ ገብረሉ ነቲ ጫፍጫፉ ናይ ፀጉረይ ከዓኒ ንኸይተርር ወይ ከዓኒ ንኸይደርቕ በቲ ዘይቲ ዝረኣኽና ንገይረ ከዓኒ ይለኽዮ ማለት እዩ ስለዚ ከምዚ ገይረ እየ ዝጥቀመሉ እዚ ማይ ናይ ቃርፋ ብጣዕሚ ፅቡቅ እዩ ክትፈትዎ ኢኽን ቅድሚ ሕጂ ትጥቀማልቶ ነርክን ኣብ ኮመንት ፃሕፋለ ኢኽን ከመይ ዓይነት ጥቕሚ ሂብክን ተዘይትጥቀማል ነርክን ከዓኒ ካብ ሕጂ ተጠቀማሉ ኢኽን